ومدى السعادة اللي حطوها على الشعب العراقي بل العربي في 2007. تمشي كرة خطيرة على القائم الثاني، الراس والهدف، الهدف العراقي الأول. الله، منصورة يا بغداد، منصورة يا بغداد. 1-0، 1-0. يتقدم السفاح، هو من ختم مسلسل 2007 وهو من يستاهل مشاوير 2011. 1-0 عن طريق القناص ابن القناص يونس محمود، الهدف الأول العراقي. إذا الهدف الأول في متابعة من يونس والجول الأول للعراق. معه تنطلق القمة، معه تبدأ الإثارة. كرة على القائم الثاني، رجعت في الوسط، دخلها في الجول يونس محمود. شوف المتابعة، شوف الذكاء في عد الباص من عماد محمد، والهدف الأول على طريقتك يا راضي وبأدافك يا حسين. شوف 1-0 عن طريق يونس ولقبه محمود. إذا الهدف الأول العراقي، معه تنطلق القمة.